گھرے نے کچن نے کم ہون یا کپڑے دھونے ہون، اساں لڑکیاں شارٹ کٹ لوڑنیاں۔ اج نی جیڑی ٹپ ہے نا، تساں کی ایک ایسا شارٹ کٹ میں دساں گی جس نے وچ جیڑے سرفے نے پیکٹاں نے پیکٹ تساں لانے ہو نا، اس کولوں جان چھٹ جائے گی۔ بس ایک چیز تساں ایڈ کر چھوڑنی ہے۔ اس تو علاوہ تساں واسطے ایسیاں کچن ٹپس آندیاں جیڑیاں گھنٹیاں نے کم منٹاں وچ کر چھوڑنیاں۔ تے اس وجہ تھوں تساں انہاں کولوں اگر فائدہ چاہنا نا، تے ویڈیو آخر تک تساں ضرور تکے، کیونکہ جیڑی آخری ٹپ ہے نا، او تساں جلے کرسو نا، تے تساں نی سس اماں تے تساں نا شوہر جیڑا نا، تساں نے ہتھاں پر پیار دین گے، اے تساں یاد رکھے۔ تے ویڈیو آخر تک تکنے جائے، تے نالے تساں اگر ساڑے چینل پر پہلی دفعہ آئے ہو نا، چینل کی سبسکرائب ضرور کرے، کیاں کہ تساں واسطے اتھے کوئی ہر روز نئی ٹپس، ٹرکس، اس تو بعد ہوم ریمیڈیز ہر طرح نیاں اس چینل پر تساں ملسن۔ تے آؤ سٹارٹ کرنے آں اج نی ٹپ۔ تے اج نی پہلی ٹپ کیا ہی؟ تے اے تساں ماڑے ہتھے وچ پانی آلی بوتل تکنے پے ہو نا، اے ہر گھرے وچ ہونی ہے، پئیاں رہنیاں نے جگہ جگہ۔ تے اج میں سوچیا کیاں نہ کوئی جگاڑ کیتا جائے، اسی استعمال کیتا جائے۔ تے اس نی گردن اس طرح میں کپ چھوڑی سی، تے اس تو بعد میں کیا کرنا، آؤ میں تساں دسنی آں۔ تے اے تکو اساں جلے بازاروں چاول شاول لے کے آونے آں، دالاں، تے شاپراں وچ بہوں بھیڑیاں لگنیاں نا، یا پھر اساں رہنے آں کرائے نے گھراں تے، تے اساں ڈبے افورڈ نہ کر سکنے کیونکہ سامان زیادہ ہو جانا ہے۔ نالے اساں اپنی جیب وی تکنی ہونی ہے، تاں تساں کیا کرنا ہے، اے بوتل کٹ کے نا اس نا اپروں ڈھکن لا کے، تے جیڑا شاپر ہی ہے، تساں بس ایک بوتل نی شکل دینی ہے۔ تے اے جس طرح تساں ویڈیو پر تکنے پے ہو، اس طرح وچ با کے تے شاپرے تھوڑا کھنڈا کھنڈو کے نا، اے جس طرح تساں تکنے پے ہو، تے اوپر تساں ڈھکن لا چھوڑنا۔ بس تکو کتنا سوہنا ٹہیا لگسی۔ چار پانچ اس طرح نے شاپر جیڑا تساں بنا کے رکھو گے نا، تساں نے کچن نی رونق ہی بڑھ جائے گی۔ تے جیلے تساں دال چاہینی ہوے، چاول چاہینے ہون، تساں بس خالی ڈھکن کھولنا ہے، شاپراں نہیں کھولنا، گنڈاں شنڈاں نہیں کھولنیاں، بس ڈھکن کھولنا ہے تے چاول پانے پا کے جتنے تساں چاہینے ہون، تے باقی آرامے نال جسے ڈبے ڈھکن لا کے اساں رکھنے آں نا، اسے طرح تساں باقی چاول کڈھے نے یا دال کڈھی ہے، تساں ڈھکن بند کرنا ہے تے مڑ کے سائیڈ پر چھوڑ دینا ہے۔ اے نا مزے نی ٹپ، تساں ضرور اسی آزمائے۔ آؤ تکنے آں اگلی ٹپ کیڑی ہے۔ تے پچھلی ٹپ اگر تساں چنگی لگی ہے تے ضرور ایک تھمز اپ تساں ضرور کرنا ہے۔ تے اے جدوں کتھے اساں کیا کرنا ہونا ہے، لیمن نا اسیں جوس چاہینا ہونا ہے، تے جلدی جلدی اسیں جوس وی چاہینا ہونا ہے، لیکن کیا ہونا کہ اساں کولوں اے نچوڑنے آلی نہیں ہونی۔ ٹھیک ہے، تے اور اگر ہتھاں نال اساں نچوڑساں تاں ساڑے ہتھاں وچ کسے کٹ لگیا ہوسی، بھانڈے دھو دھو کے کتھے نہ کتھے زخم ہوسی، تے بہت زیادہ مرچاں لگنیاں نے، تے اساں پھر کم ہور خراب کر چھوڑنے آں۔ تے اس واسطے تساں کول اگر نچوڑنے آلی لیمن نہیں نا، تے تساں اے اچا تساں کول ہونا ہی ہے نا، چمٹا جسی بولنے ہو، بس اس نے بشکار رکھ کے نا تساں اس طرح کر کے جیلے نچوڑو گے نا، سارا لیمن نا جیڑا جوس ہے نکل جائے گا۔ تے آرامے نال تساں اپنا کم کرسو، تساں نے ہتھ وی خراب نہیں ہون لے، تے نہ ہی تساں اے فیل ہوسی کہ تساں اے لیمن نچوڑنے آلی اس نال کرنے پے ہو یا پھر تساں کس چیزا نال، سارے نا سارا لیمن جوس نکل جاسی، ایک قطرہ وی نہیں رہن لا۔ تے اگر ہتھاں نال تساں کرو گے تے پھر تساں نے ہتھاں اریٹیشن وی ہو جاسی، خارش وی ہو جاسی، تے نالے سارا جوس وی نہیں نکلنا۔ تے اے نا ایک کمال نی ٹپ، اے نکیاں نکیاں ٹپاں ضرور آزمایا کرو، اپنے کماں کی تساں آسان کریا کرو۔ تے آؤ تکنے آں ٹپ نمبر 3 کیڑی ہے، تساں واسطے اج کیا آیا ہے۔ تے ہالے تک تساں اگر چینل سبسکرائب نہیں کیتا تاں ضرور کرے۔ جلدی جلدی جیلے اساں کم کرنے آں تاں باری آونی ہے سبزیاں کٹنے نی یا ٹماٹر، تے چھری جیلے چکی کے تکنے آں نا، اے اس لے پھسل کے بن ٹہی پینی ہے کہ جس طرح بالکل اے کم ہی نہیں کرنی، کھنڈی ہوئی ہونی ہے۔ تے پھر اساں اسی بنوانے سے جیلے کھڑساں، تیز کراساں، تاں ساڑا تاں ٹائم ضائع ہو جانا۔ تے لیکن تساں کیا کرنا ہے، اسی فرسٹ ایڈ دینی ہے۔ تساں لینا ہے کوئی کپ، پیالی، جیڑی وی گھر ہووے، تے بس اپنی چھری کی چنگی طریقے نال اسی پٹھا کر کے نا اوپر تساں رگڑنا شروع کر چھوڑنا۔ 5 ایک منٹ تساں چنگی طرح رگڑسو، یقین کرو اتنی تیز ہو جائے گی کہ جیڑی پہلے کٹنی نہیں سی، منٹاں وچ ٹماٹر کٹ چھوڑے گی۔ اے تکو۔ تے ہے نا، اے بہت ہی کمے نی ٹپ، تساں ضرور آزمایا کرو اے جیاں تھوڑی چھوٹیاں چھوٹیاں ٹپاں۔ تے آؤ تکنے آں اج نی اگلی ٹپ نمبر 4 کیڑی ہے، تے تساں ویڈیو لائک ضرور کرے۔ تے اساں اے جلے پیاز کٹنے آں نا، اساں پتہ ہے بڑی غلطی کیا کرنے آں کہ اسی پیازے نے چھلکا لا کے نا فرنٹ سائیڈ تو وی کٹ چھوڑنے آں تے پچھوں وی کٹ چھوڑنے آں، جیڑی اسی جڑ ہونی ہے۔ تساں ہن کیا کرنا، جڑ نہیں کٹنی، بلکہ اے اس طرح کر کے تساں جڑ کی رکھ کے دیلاں بنانیاں پیازاں، جس طرح دیلاں بنانے آں نا، اس طرح تساں کٹ چھوڑنیاں۔ اس تو بعد تساں ہلے وی لانی نہیں اس نی جڑ، تے اس طرح کر کے تساں پیاز ہی کٹو۔ ہوسی کہ جلدی جلدی نکا نکا تساں پیاز کٹ لیسو ہانڈی واسطے، کیونکہ موٹا پیاز جیڑا کٹسو نا، او فر کچا ٹکا رہنا، گلنا نہیں۔ تے بس کٹ کے تے اے تکو جیڑی اس نی جڑ سی، پچھلا جیڑا اس نا حصہ سی، او الگ ہو گیا ہے۔ تے پیاز وی چھوٹا چھوٹا کٹن گیا ہے۔ ہن تساں جدوں ہانڈی بناؤ گے، تساں کماں چ آسانی ہوسی۔ لیکن اگر تساں اک اک چک کے دیل تے جیڑا کٹو گے، ٹائم وی لگنا ہے۔ تے اس طرح جیڑا کٹسو تاں بہت آسانی نال پیاز کٹن جائے گا۔ آؤ اجے نی اگلی ٹپ نی طرف بڑھنے آں۔ تے ہونا کیا ہے کہ جیڑا سویرے سویرے اساں واش رومے وچ جانے آں اپنے دند شند صاف کرنے واسطے، تے ٹوتھ پیسٹ ہی ہتھ لانے آں تاں او تاں خالی مولی ہونی ہے، اگوں اساں نسانی ہے۔ تے ہن اساں دند وی صاف کرنے نے، کیتا کیا جائے؟ تساں کیا کرنا، سرے چوں اے جی سوئی کڈنی ہے، کڈ کے ٹوتھ پیسٹ نے بیک سائیڈ اپر اس طرح کر کے چڑھا چھوڑنی ہے اور چھک کے سوئی کی تساں اگے کھڑنا ہے، دبا کے، گھسیٹ کے جسی آخنے نے۔ تساں اگے کھڑو گے نا، یقین کرو اس نے وچ اتنی زیادہ ٹوتھ پیسٹ ہونی ہے جیڑی اساں سٹ چھوڑنے آں، لیکن اس طرح کر کے نا تساں تکسو تے ٹوتھ پیسٹ نکل آوے گی۔ تے نالے اک دن واسطے نہیں، پورا ہفتہ تساں اسی آرام نال چلا سکنے ہو۔ نویں نہ وی آنو تساں نا، تے اے وی چلا سکنے ہو۔ تے اے چیزاں ضائع کرنے تھی پہلے تھوڑا جہا دماغ لا کے نا، جسلے اساں استعمال کرنا تاں ساڑے بہت زیادہ پیسے وی بچنے ہن، ٹائم وی بچنا ہے، تے کم وی ساڑا ہو جانا ہے۔ تے اگلی ٹپ تکنے آں، اگلی ٹپ کیڑی ہے؟ تے اے کٹنگ بورڈ تاں ہر بندے کول ہونے نا، اساں اسی اتنا استعمال کرنے آں کہ اسی گلا رہ رہ کے پھوندی لگ جانی ہے، الی لگ جانی ہے، خراب ہو جانا ہے، فنگس اس پر وی آ جانی ہے۔ تے تساں کیا کرنا ہے، لیمو جیڑا تساں استعمال کیتے ہوئے نا، بس اس نا چھلکا چنگی طرح نال تساں اس نے اپر رگڑنا ہے۔ چاہے تھوڑا نمک لا لیو تو بہت زیادہ چنگی گل ہے۔ فیر وی خالی چھلکا ہی تساں جیڑا رگڑو گے نا، اے تکو اک دم جیڑی اس نے اپر نشان لگے، لکیراں لگیاں، ختم ہو جان گے، جیڑی اس نے اپر زنگ لگی ہے، جیڑی اس نے اپر جراثیم ہن، او اک دم ختم ہوسن۔ تے فیر بس تساں اپنے کسے کپڑے نال صاف کرو یا پانیاں نال دھو کے رکھو، اے تکو اک دم نواں نکور کٹنگ بورڈ ہو گیا ہے۔ ہے نا مزیدار جی ٹپ، تساں ضرور آزمایا کرو چھوٹیاں چھوٹیاں ٹپاں۔ آؤ تکنے آں اگلی ٹپ کیا گئی۔ تے اساں ہنڈیاں شنڈیاں تے بنانیاں اساں کڑیاں، لیکن سب توں پہلے موت جتھے پینی ہے، اتھے ٹماٹراں نا چھلکا لے آونا نا ٹائم، اس لے اساں آخنے آں نہ ہی بنا تے چنگا ہے۔ اک نکی جی ٹپ تساں کی دینی ہے کہ منٹو منٹ تساں جیڑا ٹماٹراں نا چھلکا لا چھوڑساں۔ تساں چھری پہلے پٹھی کرنی ہے، سدھی چھری نہیں، پٹھی کر کے ٹماٹراں نے چھلکے پر اس طرح پھیر لینی ہے۔ چنگے طریقے نال تساں پھیرنے جاؤ، پھیرنے جاؤ پورے چھلکے اپر، تاکہ ٹماٹر نا چھلکا چھوڑ دے۔ اگر اس طرح تساں پھیرو یا فیر تساں رگڑ کے جس طرح وی کرو، لیکن تساں پورے ٹماٹر اس طرح کر کے نا پریس کرنے جانا، کرنے جانا۔ اس تو بعد تساں اے تکسو نا، جلے دباسو نا، اے تکو چھلکا اپنے آپ اترنا پیا۔ اے تکو پورا پورا چھلکا لے، جس نہ تساں ساڑنے نی ضرورت ہے، نہ ٹھنڈے پانیاں چ رکھنے نی ضرورت ہے، نہ فریز کرنے نی ضرورت ہے۔ بس پورا چھلکا اے تکو آرامے نال اترنا جانا ہے، کیونکہ اسی ٹماٹر چھوڑ دتا، جیڑا اساں تھوڑا تھوڑا پریس کیتا نا، تے بس اس طرح کر کے تساں ٹماٹراں چھلکے لا کے، ہن تساں کٹے بغیر وی اگر تساں ہنڈی چ باسو تاں ٹماٹر پورا گل جاسی، کیونکہ اس نے اپر چھلکا نہیں ہون لا۔ تے اے نے اے وی مزیدار جی ٹپ، امید کرنی آں تساں ضرور پسند آئی ہوسی۔ تے آؤ اگلی ٹپ نی طرف بڑھنے آں۔ تے اے تکو جیڑے کیلے تھوڑے تھوڑے خراب ہو جانے، نہ تاں بچے کھائیں، نہ اساں کھانے آں، اساں انہیں سٹ چھوڑنے آں۔ اج سٹنا نہیں، بلکہ اے تکو اسی میں صحیح کر کے چنگے طریقے نال میش کر چھوڑیا۔ اس نے وچ میں پاساں ٹوتھ پیسٹ۔ ٹوتھ پیسٹ وی تاں ہر اک گھرے چ ہونی ہے۔ تساں بس ادھا جا چمچ ٹوتھ پیسٹ لینی ہے اور اس کیلے وچ با کے چنگی طرح میش کرنا، رگڑ رگڑ کے، صرف تاکہ کریمی فارم وچ آ جائے۔ چھوٹیاں چھوٹیاں گٹلیاں جیڑیاں ہونیاں او وی نہیں بننیاں چاہیدیاں۔ جلے چنگی طرح نال اسی تساں پیسٹ بنا چھوڑو گے نا، فیر تساں اسی استعمال کرو اپنی سکن نے اوپر۔ اگر تساں سکن بہت زیادہ کریکی ہے، ڈرائی ہے، اک ہے تساں ہتھ منہ دھونے ہو تے اتنا ڈرائی ہو جانا کہ پتہ چلنا گرمیاں چ وی پھٹنے آلا۔ تے بس اے چیز تساں استعمال کرو، خراب کیلا تساں سٹو نہ، اسی اپنی سکن اوپر اپلائی کرو، 20 اک منٹ لگا رہنے دیو، کیونکہ موٹی تہہ جیڑا تساں لاؤ گے تو سکنے ٹائم لاسی، بالکل تساں سکانا نہیں، جیڑا تھوڑا تھوڑا گلا ہوسی تساں بس دھو چھوڑنا ہے۔ اس تو بعد تساں اپنی سکن تکو کتنی مزیدار شائنی ہوسی اور آہستہ آہستہ بالکل اس نی جیڑی ڈرائینیس ہے نا، او وی ختم ہو جائے گی۔ اگلی ٹپ نی طرف بڑھنے آں۔ اساں جلے سیلڈ بنانے آں، اساں سب تو بڑی غلطی پتہ ہے کیا کرنے آں؟ اساں اس نا فرنٹ حصہ وی کٹ چھوڑنے آں، بیک وی کٹ چھوڑنے آں، اور جیڑا اوپر اس نا چھلکا ہے نا، او وی لا چھوڑنے آں۔ فرنٹ بیک تساں بے شک کٹو، لیکن تساں چھلکا نہیں لانا۔ اس نا اے فائدہ ہے کہ چھلکے سمیت جلے تساں سیلڈ واسطے کٹسو نا، برابر برابر ٹکیاں، برابر برابر پیس بنن گے۔ تے خراب نہیں ہون گے تے سوہنا وی لگا کرے۔ تے فر جے تساں کٹ چھوڑو پوری گنڈی تے آخر پر تساں اس نے اس طرح آرامے نال چھلکے لا چھوڑو۔ یقین کرو، اک سائز وچ تساں نا سیلڈ بنے گا، جسے تساں ویڈیو وچ تکنے پے ہو، کوئی موٹا پتلا نہیں ہوئے گا، اور آرامے نال تساں کٹ چھوڑسو۔ لیکن تساں اگر بالکل چھوٹے چھوٹے حصیاں وچ اسی کٹنا ہے نا، تے فیر وی بہت آسانی نال تساں کر سکنے ہو۔ اسی درمیان وچ تساں کٹ لا چھوڑو، اک پیس چک کے دوئے اوپر رکھ کے وی تساں آرامے نال کٹ سکنے ہو۔ جس طرح ویڈیو وچ تساں تکنے پے ہو نا، بڑے پیس بناؤ یا چھوٹے پیس بناؤ، بہت اک سائز وچ تساں کٹ سکنے ہو۔ ہن تساں سیلڈ تکو کتنا سوہنا بن گیا۔ تو اے نا اے کمال نی ٹپ، ضرور آزمائے تے ویڈیو ہی لائک کرنا نہ بھولے، چینل کی سبسکرائب بھی کر چھوڑا کرو، بیل آئیکن کی بھی پریس کرا کرو۔ تے اگلی جیڑی آخری ٹپ ہے اور بڑی شاندار جی ٹپ تساں واسطے آندی ہے، اے تکو جلے اساں کپڑے دھونے آں تے سرفا نے اتنے زیادہ پاکٹ ہی پاکٹ استعمال کرنے آں، لیکن اے فارمولا تساں بنا کے ڈبے چ با چھوڑو گے نا، تے جتھے سرف تساں دو پیکٹ لانے سن، اتھے ادھا پیکٹ لگایا گیا۔ تساں کیا کرنا ہے، سرف کڈ چھوڑنا ہے برتن وچ، اس نے وچ اک چمچ تساں سوڈا با لینا ہے، بیکنگ سوڈا، نالے اک چمچ تساں نمک اس نے وچ ایڈ کرنا ہے۔ چنگی طرح نال تریاں چیزاں ہی تساں مکس کرنا ہے اور اک فارمولا جسی سرف آخنے نا، واشنگ پاؤڈر، او تساں نا بن جائے گا۔ یقین کرو، اس تو بعد تساں تکے اتنی سوہنی صفائی ہونی ہے کپڑیاں نی، جتنے داغ دھبے، کوئی آئل نے داغ، جیڑی چیز وی لگی ہوسی، اگر تساں وائٹ کپڑے دھونے پے ہو، او وی اتنی گندگی کڈنی ہے نا کہ لشکارے مارنا شروع ہو جان گے کپڑے۔ اے فارمولا تساں ضرور ٹرائی کرنا ہے۔ تساں کپڑے دھونے تو بعد می اے چیز ضرور دسنی ہے کہ کیا اس کم کیتا یا نہیں کیتا۔ تساں اک دفعہ ٹرائی کرنا، اپنے پیسیاں نی وی بچت کرنی ہے، کماں ہی وی آسان کرنا، تے نالے کمنٹ وچ دسنا ہے کہ اس نے وچ کیڑی ٹپ تساں چنگی لگی ہے۔ انشاءاللہ نویں ویڈیو نال پھر تساں نال ملاقات ہوسی۔ اپنا تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا کرو۔ تے اللہ حافظ، گڈ بائے، ٹاٹا۔